میں تیکوں آکھ نہیں ڳیا بھئی میں آساں تے ویل کھلیسوں، سالم اے ویسی، کاپے آئے نے کہ کہیں نہیں کھولݨے، کاپے اتھائیں کرو کھلیسی سہی تے نویں کاپے پاوݨے۔ کاپے کہیں نہیں کھولے نہیں؟ اچھا، ہیں وجہ توں تے میں تیکوں آکھے نا، اے پتہ ڳالھ کیا ہے؟ اے آپاں کاپے نہیں کھولݨے، آپاں سالم چکا کھول تے ونڄݨے۔ ٹھیک ہے، اوندے توں بعد ول جیڑھا ہے، اے جیڑھے ہے نا، اے چیز، اوں اے کھول گھنݨے تے آپاں کوں نویں پا تے ݙیوݨے سی، ہیں وجہ توں۔ تے بس ول اے میں آپ چکا کھلینا، ول آپاں ڄاݨا نا، چلدے چا تے ڄاݨا نا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ جیڑھا نا ساݙی مشین دے کاپے ہن خراب، لیکن اڄ ایکوں سالم ویل کوں کھلینے، ایکوں چا وینے، اے جیڑھے یونٹ کھولݨا نا۔ ہیں؟ یونٹ کھولݨا۔ اے نہیں کھولݨا، میری جند آ، اے نٹ نہیں کھولݨا۔ تیکوں منع کریندا کھڑاں، ول توں ہوں اوہا چیز کھلیندا کھڑیں جیڑھی چیز۔ اے نہ کھولݨا۔ ایہو چھڑا اے نٹ کھولݨا ہے۔ اوکوں بھیڑ۔ اے نٹ کھولݨے سالم، آپاں اے چکا چا ونڄݨا ہے۔ خیال نال زیادہ نہ ایہو کرے، دیڳ اوندے ترٹ نہ ونڄے۔ باقی جیڑھا نا اساں اے مشین کوں چا وینے، اے سالم ویل کوں چا وینے، ونڄ تے کاپے بݨوینے، یعنی کہ کاپے نویں پوینے، کیوں تقریباً ہک مہینہ تھی ڳئے گھاہ ہائی کنا، توڑی پیندے رہ ڳئے، لیکن ہݨ گھاہ الحمدللہ ساݙا تھی ڳئے تیار۔ ہیں وجہ توں بھئی چلو بھئی اے کھول ونڄوں تے کاپے وی نویں یعنی کہ پواؤں۔ تے اوندے توں بعد ول اے گھاہ صحیح ٹکیسی۔ ایں وجہ توں بھئی کھول گھنوں تے رولا مکاؤں۔ اے ساݙے کبوتر جیڑھے ہن سکون نال، یعنی کہ ککڑیاں وی، کبوتر وی، لوکی اندر ٻیٹھے ہن۔ اے ایں ککڑ کوں پٹی رکھی وے؟ جی، ٹھیک ہے۔ ہݨ ٹھیک ہے؟ او کھڑ اوئے۔ او کھڑ مرغا۔ چلو۔ کھل ڳیا۔ کھول گھن، وچوں چال کڈھ گھنوں۔ چال کڈھ تے ول جیڑھا ہے، چکے کوں چھکیسوں۔ تے چکا ٻاہر آ ویسی۔ چکے کوں چئی ویسوں، ایندیاں لٹھاں ساریاں خراب تھئیاں کھڑیاں نا، ایݙے اے ترٹے کھڑے ہن۔ اے ترٹا کھڑا ہے، اے نواں پوسی۔ باقی یعنی کہ ہک، ݙو، ترے، چار ہن۔ ہاں، ایویں بدلاواں؟ جی۔ چل، کڈھ گھدی؟ چل ٹھیک ہے، ہݨ ایویں کرنا، ایݙوں آ توں ویل چھک، خیال کر تے، میں اتھوں چال پکڑینا، ایویں رکھ ݙے۔ رکھ ݙے، رکھ ݙے، رکھ ݙے، بعد دا کم ہے، چھوڑ ݙے، آ۔ چل۔ ایکوں خیال نال پچھے چھک۔ بسم اللہ۔ آرام نال، آرام نال۔ اے۔ بس، اے ایہو کچھ ہے۔ بیرنگ تاں نہیں نکلدا؟ نہ، نہ، نکل آسی بیرنگ۔ نہیں نکلدا۔ ہیں؟ نہیں نکلدا۔ نہیں نکلدا؟ چل ٹھیک ہے، کوئی ایندے جا صاف کر گھن تے ول چا تے چلیے۔ چاویں آ، کیا ناں سݙینا، چھری وی تے ہݨ کھڑ میں آپ ڳولینا۔ اے کٹ رکھے نی؟ جی۔ چلو میں اے ڳولینا، توں انہاں کوں چا، کیوں انہاں کوں بݨوائیاں، انہاں چھری کوں بݨوائیاں۔ تے ہاں، ٹوکے کوں بݨوائیاں ول جیڑھا نا، چلو ویندے تاں اونویں پئے ہیں بھئی، میں ایہا ڳالھ کیتی ہے۔ اساں کہ ویندے اونویں پئے ہیں، چلو قربانی واسطے چھری وی تیار۔ تے ٹوکا وی۔ اے مرغی ٻیٹھی انڈاں دے اتے۔ اچھا، یکا یعنی کہ نا ساݙے ایں سٹور روم وچ۔ ٹھیک ہے، اے لبھ ڳئے، اے آ ڳیا چھرا، اے قربانی واسطے۔ بھئی اے ڄاݨا نا، ایکوں وی نواں کرائی آؤں۔ تے اے چیندے پئے، اے وی ہیندے واسطے۔ چلو بھئی، اے کم ریڈی تھی ویسی۔ ہݙیاں شݙیاں جو جوان کٹیسی۔ آ یار، آ ایݙوں اے چھری چا وی گھن۔ اے وی چھری چا گھنوں، اے ختم تھئی پئی ہے۔ اے چار ٹھیک ہن۔ بس اے چیزاں اے تھی ڳئیاں فائنل۔ اݙوں آ ویسی اے۔ کوئی کپڑا چا ونڄ، کپڑے دے وچ چھریاں ٻدھ۔ ہاں، اے جوان ایں چیز کوں لکیندا پئے بھئی کپڑے نہ کالے تھیون ساݙے۔ چل بھئی توں ایݙے گھر۔ گھن آ بھئی، گھن آ، گھن آ، گھن آ، گھن آ۔ اوئے ایݙے واپس چل۔ چل۔ لے، اے سامان اساں تھیلے دے وچ پا ݙتے سے۔ تے اے فون ہی آ ڳیا، پتہ نہیں۔ نہیں سݨنا تہاݙا فون۔ اے اساں تھیلے دے وچ پا ݙتے سے، چھریاں وچ تے کہاڑی وی وچ۔ چل بھئی، اے ڄاݨے نا نویں تھیاں ویسن۔ اوئے آ ونڄ، او یار، جتنی جلدی کرو اتنی۔ آ وے آ، اساں آپ آ ویسوں، توں چا وائی کو بھاجا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، چا، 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 جلدی کر، جلدی کر، ٹائم ڈھیر تھی ڳیا۔ اݙوں ݙینہہ تپدا آندے، میں آکھے، ہاں، ٹھیک ہو ڳیا، ٹھیک ہو ڳیا۔ اوکے ہو ڳیا؟ جی۔ چلیے؟ جی۔ چلو، اللہ خیر کرے، میں ہݨ کک مرینا تے بس ول چلوں اڳاں ول ٻیا کیا۔ اساں جوان آہدے، ویور ڳالھ ہے بھئی پہلے کم کریندے پئے آپاں، قربانی والی 15 ݙینھ دیر ہے، چھریاں شریاں تے یہ وہ۔ میں کہا یار ڳالھ ہے، جیڑھا کم پہلے تھیا پیا ہوسی نا، او بہتر ہے، ٹھیک ہے۔ اس ٹائم بعد بندے کوں ٹائم لڳدا، کم ریڈی کرا رکھوں، او ٹھیک ہے، کم مکا پیا ہو۔ بعد وچ ول جیویں ہوسی، او تھیسی۔ تے صاف ظاہر ہے، کم جیڑھا پہلے تھیا پیا ہوسی، او اچھا ہے نا۔ دیر تے دیر تے ول تھیندی رہ ویندی، ویسے ول ٻئے کم آ ڳئے، ٻئے کم آ ڳئے۔ چلو، اے ول مکی the time آندا پیا، مکی وی ساݙے یعنی کہ پوری کھڑی ہے، او کم جے بندہ رجھ ویسی، اے کم فائنل تھیا پیا۔ قابو کر بھائی یار، میݙی تاں کنڈ دے وچ یعنی کہ ٹھک ڳیا۔ میں نا تے کنڈ میݙی لال تھی ڳئی۔ ساݙے رستے نا سوہݨے سوہݨے۔ جوڑ ڳئے ہݨ روڈ دے اتے چڑھ تے آ ڳئے، سیٹ کر ڳئے۔ تے بس ول ہݨ کچے توں آ ڳئے، میں کہ روڈ دے اتے آ ڳئے، سیٹ کر ڳئے۔ تے ول ڄاݨا نا۔ چلو، چلو میں کھڑ ہݨ اے۔ ہݨ روڈ دے اتے آ چڑھے، ماشاءاللہ۔ میں آکھے پہلے کچے تے آسے نا، مسئلہ بݨدا آندا، جوان صحیح تنگ تنگ تھیا بیٹھا۔ روڈ دے اتے آ ڳئے، ہݨ قابو کر بھئی، میݙے پچھوں کنڈ ہی سجائی بیٹھے۔ اے پڄے ہیں آپاں دکان تے۔ رک اے۔ اے لوہار دی دکان تے پڄے ہیں، لہا بھئی ہݨ خیال کر ݙے۔ لہہ ڳیا؟ چل ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے تھیلا لہا۔ چل میں تھیلا لہینا چاہے، اساں تھیلا لہینے ہیں، ایندے وچ ہن ساݙیاں چھریاں۔ دکان تے اساں نے اڳوں ہیں کانا توں۔ کاکا جی، کیا حال ہے؟ کاکا خیر ہے؟ میں او حقہ نہیں ودا، حقہ تہاݙی ماں والا۔ ہاں۔ حقہ کیڑھا؟ راندو؟ پمپی، پمپی، پمپی۔ اچھا، او کیا کرݨا ہے؟ ہݨ کیا کرݨا ہے دا؟ چابیاں کڈھو تے کاپے وی نویں پاؤ۔ اچھا۔ اے کاتیاں کہاڑیاں تھیلے دے وچ آئیاں پئین، اے وی ایہو کرو تے ساکوں ول ڄاݨا نا۔ ایویں بݨا ݙیو نا، وی آئی پی جیویں نواں۔ اے کاتیاں کہاڑیاں اے آئیاں پئیاں نی، انہاں کوں ڄاݨے کہ نا زبردست کر ݙے۔ ٹھیک ہے۔ ہاں، میں آکھیا بھرا دے ڄاݨا نا۔ ٹھیک ہے۔ ایویں چس آ ونڄے، چس۔ ایندی مٹھ پاوݨی ہے۔ اے پاچ ویسی، سارا نظام تھی ویسی، اوکوں کاپے تے کھولݨ ݙے۔ سارا کجھ یعنی کہ نا وی آئی پی کر تے بݨیسی۔ مکھیندا ونڄ، اے تیل لیندا، او ٻچڑا۔ ویڈیو تیری بݨدی پئی۔ کاپے کیݙے رکھے نی، اوراں ݙکھاویں نا، کاپے نویں جیڑھی۔ اے لے۔ نویں جوڑی جیڑھی اساں لویندے پئے ہیں۔ آہدا ہاویں وزن تاں 4 کلو ہوسی، اے تاں 2 کلو مسے تھیندا پئے۔ 3 کلو وزن، تول کلو۔ تاں 4 کلو آکھا ہے۔ کتنا آکھا وی؟ او کم کر ݙیکھن۔ اچھا۔ اے پہلے والا ہے۔ اے ہݨ والا۔ بسم اللہ۔ چلو، ٹھیک ہے، وعلیکم السلام۔ خیر ہے، ٹھیک ہے۔ چوکھے کڈھیاں نہیں وچ ترائے۔ میں کشا۔ ٹھیک ہے نا؟ الحمدللہ۔ مبارک ہو میں۔ خیر مبارک ہو۔ صلح تھی ڳئی۔ کاپے فائنل تھی ڳئے۔ ہݨ چا وا موٹر سائیکل کڈھ۔